جئي جهوليلال دوستو بهراڻي صاحب سان گڏ اسان کڻندا آهيون ڳجهي ديڳ جنهن کي اسان ڪني به چوندا آهيون ته جيڏي مهل بهراڻو صاحب پروان ڪبو آهي ته اها ڳجهي ديڳ ڪيئن پروان ڪجي جام ڄڻن مون کان پڇيو آهي ته اڄ مان توهان کي ٻڌائيندس اها ديڳ ڪيئن پروان ڪجي ڏسو بنا ڏسڻ جي ديڳ کي پروان ڪبو آهي هن طرح ۽ جيڪا اڇا هجي اها چئجي ۽ پوء ديڳ پروان ڪجي يا ڪيئن ٺاهجي ان جو ويڊيو مان پهريون ئي اپلوڊ ڪري چڪي آهيان ان جي لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي ته ضرور چيڪ ڪجو. بنا ڏسڻ جي مان هيء ديڳ جيڪا آهي پروان ڪري رهي آهيان اور ڳالهائبو نه آهي جيڏي مهل ديڳ پروان ڪبي آهي اور گڏ ان سان گڏ ان باسڻ ۾ جل کڻي اچبو آهي ۽ ان جل جو شنڊو جيڪو آهي گهر ۾ هڻبو آهي. هن ريت اها ڳجهي ديڳ جيڪا آهي پروان ڪبي آهي. آيو لال سڀئي چئو جهوليلال.